والإمام أبو حنيفة كان من أهل التصوف وكتب فيه: إذن فهناك تصوف سلفي. Saya juga nggak tahu dapat doktrin dari mana ini, ajaran yang menganggap tasawuf itu ajaran yang sesat, tidak baik, harus dihindari. Nah, tujuan dari video ini tentu untuk meluruskan kesalahpahaman. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Salam harmoni. Gimana kabarnya sahabat-sahabat harmoni sekalian? Lama kita tidak berjumpa ini karena memang kemarin saya sempat sakit, demam, batuk-batuk, pilek. Nah, ini sekarang sebenarnya suaranya masih belum terlalu fit ya. Tapi karena sudah lama saya tidak buat video, sudah lama kita tidak mendengarkan petuah-petuah dari para ulama Timur Tengah. Nah, kali ini kita akan menyaksikan video dari Syekh Ali Jum'ah yang akan membahas tentang sejarah tasawuf atau ajaran sufi. Nah, ini penting kita akan bahas karena saya lihat banyak teman-teman di kolom komentar yang skeptis, yang menganggap ajaran tasawuf, ajaran sufi itu ajaran sesat, ajarannya orang gila. Saya juga nggak tahu dapat doktrin dari mana ini, ajaran yang menganggap tasawuf itu ajaran yang sesat, tidak baik, harus dihindari. Padahal banyak sekali ulama-ulama besar, ulama-ulama kenamaan, generasi salaf, bahkan di kalangan sahabat sendiri yang mengamalkan ajaran tasawuf yang memang dulu belum ada istilah tasawuf. Memang istilah tasawuf atau sufi itu belakangan muncul ya. Nah, tujuan dari video ini tentu untuk meluruskan kesalahpahaman teman-teman tentang ajaran tasawuf. Oke, langsung saja kita saksikan videonya, dan seperti biasa di akhir video saya akan memberikan sedikit kesimpulan. أكتب بحثا حول الخلاف بين الفقهاء والصوفية، فهل يمكن إطلالة من فضيلتكم حول هذه المسألة؟ الفقهاء يتكلمون عن الحكم الشرعي للفعل البشري: السرقة حرام، الصلاة واجبة، البيع مباح، الزواج سنة مستحبة لقادر عليه. فإذا تأملنا في السرقة والصلاة والزواج والطلاق والقضاء وجدناها أفعال بشرية، بعضها حرام وبعضها واجب وبعضها مباح وبعضها مندوب وبعضها مكروه. عندما تقول أكل البصل الني مكروه، أكل البصل ده فعل من أفعال البشر، فالحكم صفة لذلك الفعل. الفقهاء هم الذين ينشئون هذه الأحكام الشرعية المرعية. أهل التصوف عندما جاءوا أخذوا من حديث جبريل الذي تكلم عن مرتبة الإحسان، وكما قال سيدنا: أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فهو يراك. أقاموا لذلك نظاما لتخلية القلب من كل قبيح وتحلية القلب بكل صحيح عن طريق ما أمر الله به ورسوله من الذكر والفكر، ومن السير في درجات إلى الله سبحانه وتعالى يترقى فيها العبد معه كل يوم، وإلى تطبيق الكتاب والسنة من هذا الجانب. فهم يتكلمون عن أعمال القلوب وعما تحدثه العبادة من آثار، تكلموا بالتوسع عنها. الفقهاء عندما جاء أولئك يدعون إلى تنقية القلوب، هم ليس لهم عمل في تنقية القلوب، فظنوهم يتكلمون على موهوم. فلما رأوا أدلتهم اتفق الفقهاء مع الصوفية. أول من تكلم عن هذا المعنى وهذه الدائرة من حياة الإنسان والاهتمام بها كان سيدنا علي، ثم سيدنا أبو بكر. علي علم هذا للحسن البصري، علمه كيف ينقي قلبه من القبيح
وكيف يحلي قلبه بالصحيح. علمه الآداب مع الناس ومع النفس ومع الله. وتلقى الحسن البصري هذا عنه، وغير واحد من التابعين تلقى هذا عن أبي بكر. وجاءت الأسانيد وإلى يومنا هذا لتلك الطائفة المباركة التي تهتم بدرجة الإحسان وتصل بالمسلم عن طريق الكتاب والسنة إليه. ولكن الفقهاء تعجبوا من ذلك أول الأمر، ثم بعد ذلك ركبوا ذلك الطريق، إلا أنه كان في العصور الأولى يسمى زهدا. وكان الإمام مالك زاهد في الدنيا، كانت الدنيا في يده ولم تدخل قلبه. والزاهد لا يسمى زاهدا إلا إذا امتلك الدنيا بيده. أما ذلك الذي هو محروم من الدنيا وصابر على بلاء الحرمان فليس بزاهد، إنما هو صابر. والإمام أبو حنيفة كان من الزهاد، كانت حلته تقدر الآن الحلة الواحدة ب140,000 جنيه. 140,000 جنيه الحلة بتاعته اللي بيغيرها كل يوم. أهو ده زاهد ده، لأن الدنيا في يده وليست في قلبه. أما بعد ذلك وجاء السفيانان والحمادان والشافعي، كلهم كانوا من أهل هذا المعنى، وينسب للشافعي كثير من هذا الكلام. شكوت إلى وكيع سوء حفظي فأرشدني إلى ترك المعاصي، وأنبأني بأن العلم نور ونور الله لا يهدى لعاصي. وكان من أهل القرآن، فكان يقرأ القرآن كثيرا ويختمه كثيرا، وكان القرآن أمام الشافعي كالسطر الواحد يأخذ منه ما يشاء. الإمام أحمد ذهب إلى الحارث المحاسبي يستمع إليه، فأغمى عليه وهو يستمع إليه من فوق السطح، وقال هذا كلام خطير. إلا أنه بعد ذلك وعلى عهد الإمام الغزالي أصبح الفقهاء من الصوفية. فالغزالي أحد أركان المذهب، الغزالي والجويني ركني المذهب في القرن الخامس الهجري. الغزالي ميت 505، كان من أهل التصوف، وكتب فيه إحياء علوم الدين ومكاشفة القلوب وغيرها من هذا المعنى. وبدأ الفقهاء الكبار يركبون طريق التصوف علنا بعدما فهموا المصطلح الذي كان مغبشا عليه بين هذه الطائفة وتلك الطائفة، أو بين هذين العلمين. فظهر عبد الكريم القشيري إلى أن جاء أبو الحسن الشاذلي، وكان من تلامذته سلطان العلماء العز بن عبد السلام، وكان من أتباعه المرسي أبو العباس، ومن أتباع المرسي بن عطاء الله السكندري، وكان فقيها في الأسكندرية، وهكذا. فالتأم الحال حتى أصبح شيخ الإسلام إبراهيم الباجوري شيخ الجامع الأزهر خاتمة المحققين على طريقة النقشبندية. وهكذا اتفق الطرفان من لدن القرن الثاني الهجري وإلى يومنا هذا
لما زال ما بينهما من مصطلح وفهم كل واحد منهم مراد الآخر. إذن فهناك تصوف سلفي يمثله مالك ومن معه، وهو كان يطلق عليه الزهد. وهناك تصوف سني يمثله الغزالي ومن معه، وهو الذي يسير إلى يومنا هذا. إلا أنه في الطريق ظهر تصوف آخر، وهو التصوف الفلسفي، والذي يمثله محي الدين بن العربي رضي الله تعالى عنه وأرضاه، حتى قال عنه العلماء الشيخ الأكبر والكبريت الأحمر. وألف الفتوحات المكية، ومال إلى معنى الحب. وبعده جلال الدين الرومي والشمس التبريزي قبل جلال الدين وأستاذه. فانتشر مذهب الحب الذي هو أحد أركان الإحسان عندنا، انتشر في العالم ودخل الناس في دين الله أفواجا. استطاع محي الدين أن يدرس عقلية الآخر، وأن يخاطبه بخطاب يصل إلى قلبه، فأظهر له الحال وكشف له الستر وبين له الأسرار، فتدفقت الأنوار. محي الدين بن العربي كان له دور كبير في انتشار الإسلام في العالم شرقا وغربا، وذلك من مدخل الحب. والحب ليس من عمل الفقهاء، بل هو min amalil muhsinin. Nah, itulah tadi sahabat-sahabat harmoni sekalian, video dari Syekh Ali Jum'ah yang membahas tentang sejarah tasawuf atau sufi. Yang menarik, ajaran tasawuf itu memang sudah sejak lama ya, bahkan sejak zaman Nabi. Nah, meskipun kata Syekh Ali Jum'ah tadi, dulu tidak dikenal istilah tasawuf, lebih dikenal dengan istilah az-zuhud. Orang yang zuhud diistilahkan dengan zahid, orang yang meninggalkan dunia. Nah, itulah yang dikenal. Nah, seperti Imam Malik, kemudian Imam Abu Hanifah tadi juga dicontohkan, generasi salaf. Inilah yang diistilahkan dengan tasawuf salafi ya, generasi salaf. Dulu bukan istilahnya tasawuf. Istilah tasawuf itu belakangan ya. Nah, kemudian ada istilahnya tasawufun sunni. Nah, ini yang diwakili oleh Imam Al-Ghazali dengan Ihya Ulumuddinnya yang sangat terkenal. Kemudian muncul belakangan ada tasawuf falsafi. Nah, ini seperti misalnya Jalaluddin Ar-Rumi tadi, Muhyiddin Ibnu Arabi, Syamsuddin At-Tibrizi, yang memang lebih menonjolkan ajaran cinta seperti Jalaluddin Ar-Rumi. Dan diakui bahwa dengan ajaran tasawuf falsafi inilah banyak orang-orang yang non-muslim yang tertarik dengan ajaran cintanya, ajaran Islam, karena memang fokus pembahasannya lebih kepada ihsan. Nah, inilah yang membedakan antara ajaran tasawuf dan ajaran fikih, bahwa ajaran fikih itu lebih kepada amalil jawarih, tentang haram, tentang halal, mubah, sunnah, makruh, ya itu ranahnya ulama-ulama fikih. Sedangkan ulama-ulama sufi, ulama-ulama tasawuf itu a'malul qulub, membahas tentang tazkiyatun nafs, bagaimana mensucikan diri, menjernihkan hati, tawadhu, rendah hati, tidak sombong. Nah, ini ranah pembahasannya ulama sufi. Nah, jadi dan ajaran tasawuf atau ajaran sufi itu sumbernya, dasarnya itu dari Al-Quran dan hadis, ajaran tentang ihsan, dan masih banyak lagi. Jadi jangan sampai teman-teman menganggap ajaran tasawuf ini ajaran yang tidak ada dasarnya dari Nabi. Sangat-sangat keliru jika ada yang berpandangan seperti itu. Nah, jadi itu ya, video kali ini saya kira sangat menarik. Semoga bisa menambah pengetahuan bagi teman-teman sekalian dan semoga bermanfaat. Kalau teman-teman menganggap ini bermanfaat, silahkan di-share ke teman-teman yang lain. Oke? Sekali lagi terima kasih. Saya akhiri, wallahul hadi ila siratal mustaqim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Salam harmoni.